بسم أبون ودن منفس قدسن حدا ملاخ آمين جابير دينا بخمسة عام السلام الرخاب كنا الرخاب سلازب كعنا نام لخ نام سكنا نبس حيو وما أنت لما جابي هي زبلنا نجار الله نلوم أنت أرسلنا من قصة سمعت مرعى ودوز جبر نجوس تمثل لزلنا كلنا مرعى جبرنا مرعى مدلاو معرخ ندي كبير مخانو بزح ساعات كم زحتت ساعاتنا كل بد ساعاتنا جزية ساعاتنا عمره ساعاتنا جنزب أتين كلها نردينا من الباش عم بالعالم سلزلنا أتي ناي جنزب مهلاو نبزح ساعات قرب كونسلنا يخليه لما أنتي حدا خابتي بزح أما صحاب كل زولو بزع من قصة سمع ذا السمر تمرتي حدا مسالة واحد من زولو زناي مرعى ودوز جبر نجوس تمثل زبليو تمبجسي مال اختنا لما أنت خوان جيل ماتيوس معرف إسرائيل كل تنزلي كلمنا بتمرتنا مخنا جن على زيرة بعد سنبت ما إذا أتينا زلنا زمن هوارياتيو بمسألة سرعة القديس بذكسينا دما كابسنا أساس شمونتك كابسنا إسرائيل شمونت دما زمن أستمر بحال زمن انتايله زمن أستمر رسوزخ على عبي زمنيو خمنوز كفا زمنين رينينا تجرم دما أو عامة جئز أو حدا عمد كلته بزمن أستمره زفلت وقت اللي تقدمي أب زمن نبيات كوينو تخلي دما أب زمن هوارياتيو أتي أب زمن نبيات زلو بزح زبالة معلتاتيو كاب حدار شدشته كسب تحساس شدشته زخير كوينو تخلي دما أب زمن هواريات كوينو كاب سنة أساس شمنتك كسب سنة إسران حمشتن زلي أب عمد كلته جزية مخان سبح زبالة معلتات زمن أستمره إلى بيت كريستيان كسر أخلا زمن أستمهرو إلى كسمي خلا أزنا أستمهرو أقلقلوت مع رخندي أقدس مخانينا خنردان خل مالتي كل التجزية مسوات راين ما زي كنا زمن أستمهرو تي تدريب اللزولو تسريع اللزولو دما مس زمن نبياتن زمن هوارياتن بيت كريستيان دما أب أستمهرو نبياتن هوارياتن استنديقا زلا بيت كريستيان كم خنا متن نحن دما كم هي وان آمن كنا بقى النات ندقنا النات تصربنا نعبي خمزلنا قال أملاخ نقدر ناي مالتي سلزي ناي أستمهرو أقلقلود دحرقو يتانا يسوس كريستوس كاب حوارياتن كاب نبياتن كنا مهارا نخل بزح نقر كم زلو إنا خنردا نخل مالتي سلزي بيت كريستيان نزو وقت زي زمن أستمهرو إلى أخسر أخلا تي ناي أستمهرو أقلقلود خنذكره تراين ما زي كنا بزح حيلي سفح جزيان سريعنا كنت جهلون كنت سأتلون حلفنتنا خنا الأل لزخاخرنا ملختي زلوا مالتي كلها ناخذ من ردو فلتات انت داو حدو انتايو دسعرر دنكرنا دسعرر مالتي دنكرنا أبزلوا دما سيطانا حاتيان كسعررو نايقدني مالتي سلازي بزغالة لمن قدي دنكرنا علينا نسيت أنن نحاتياتن كاب هيوتنان كاب نابرانا كان عليلو نخيل فتون مدحانية تنتدع حليو فلتات مدلابي مالتي من الباش قال أملاخ بزعا فلتات بزحنا قزبلو خلو خيليو قن بمنصر جزينا كلتا خاب ناي بولي كدان حانتي خاب تنبيت هوسيا تخلايت ما خاب تنبيت إسياس اجزيابي هي سلاقالو ويدما سلا فلتات زبلو نقر اللوي حزب كاب هوسيا مرة أربعة خافض أحد جميرنا نحرينا خصاف ولا شمنته حلف إلى تنزلينا كنا ببنينا أتوم دك إسرائيل قال إجزيابي السمعو حقا سهلا فلتات أملاخن أبتها قريل بونمو إجزيابي المستوم أبتها قزنو برزولو نقر اللو نسخا بمعالتك تودق إخا نتنبيخا مسخا بليت تودق إيو لحريا بفغرش الليشتان حزبي سان فلتات يتأفق فلتات لازا أبخانا دما كان كيدخلنا نخابيك حق أملاك سلذر الساعة أنا خان دك خاخر السامية بمت أنت مبزحونكم وأبزحون بدلوني أنا نخبرتهم نام نبر خلوت حتى حزبي يقلبوا لبوم دما ناب أبس يذهب إلى الله لذ حزبي سان فلتات يتفق لذ فلتات زي مهلاو دنكرنا إذا مسئلنا لنا دنكرنا بزلوا دما سيطانا حتياتن كنقصو نقدنيو سلز سيطان أبزع عبلولو حتيات أبزع عبلولو دما تفات كله بقدي مالت سلزي المقال أملاخ حزبي سان فلتات يتفق محرات أملاخ فقر أملاخ وسنة أملاخ أبوت أخلو فلتات بزي مرلاينا نفلتات كنحزو بزي مخالنا كنتفق نخيلينا مالت
أبتين بيت إسياس مراف أسرت حدا فرد شعات لما كمت ما ياتن معامو بحارز قلبو مدري بفلتات إجزاء بيهرك تملي أمو أب كل تقدس كرني حادوكا كاين قدرات زقبر أي كهلني يقولهم أبتي فلتات أملاخ بزحلو فلتات أملاخ زنقصلو بوتان جزيان كاي زقبر سوون أي كهلني مالتي حادوكا كاين قدرات زقبر أي كهلني مغنياتو فلتات يدحل فلتات يناقف فلتات ما يقدس لزخنا مالتي ويتنا يسوس كريستوس نزرحهم زنبر سبات فلا المان صدقاويان فلتات أملاخ سلزين بروم يجاجي خمزلو يسحتو خمزلو يتفقوا خمزلو أتنكيقوا من يروي مالتي قل نساتهم أمن قد أملاخ علنا إلى ميمز حسب نيرهم متشم ديما ديلو بعلامة نفسي الجوز ونبغاهم أساس خير سبيلا كل سبكو تقنعت من قد مسيلات تأيو بتزم صلاة الخير مالتي جن كل جزية فلتات زيل لن تدع خينو كن صحت بحرياوي مالتي فلتات كن كمان تايز ركب فلتات كاب أسمه ريز ركب مالتي سلذي كن فلت إن نزفلتنا يرمان خالق سبات كنا محلال افتدع خينا إذن يستمر أقل قلوت زيادة أغالبو خنقبرلو خمزلنا بعابي دما نسيت أنن نحاتياتن كابيوتنا خناليلو نخيل فتون تباب زيابي زحبنا إذن يستمر أقل قلوت مخانون ترى فلتنا بيت كريستيان ما زيادة أغالبو خنقبرلو قديتاي مالتي سلذي التستمر بيت كريستيان نيستمر أقل قلوت زلوا بيت كريستيان نهزبا خطقواسي بحرياوي مالتي سلذي زيابي زحبنا حدرا دما كان بيت كريستيان تايو نمنجستو دلو زخونا هزبي كنداليو نمنجس أملاخ دلو زخونا هزبي ندالو ألنا نبل تداخوين نادما خنقواس خلينا مالتي قواسان تايز قدر حدا نابتي مقبخ ركبالو زقبا مايك ستيالو زخلا نقر كمرحن كخلالو تخلاي دما كاب تخلا كاب سفلالي حدا قادما كحلوان كخلالو مالت سلز بيتك سيان دما إذناي أستمهر أقلقلوت كيف أسمت نهزبا خد قواسا يتخلنيا زي تستمهر بيتك سيان تداخوين دما نهزبا عددا أراويتن عددا تفعتن تقبر بيتك سيان كنبلا نخلينا مالتي سلزي حواريات جن نبيات كلهم انتهي ما استمهرهم نستمهر أقلقلوت أقداسي أبيتك سيان بلالنا جنتينا خنستمهر لومي أماس ميدان حركينا بزح عينة استمهر الله قلي سايكولوجي خون خليه قلي بايولوجي خون خليه قلي ناي والبينك خون خليه قلي بوليتكس خون خليه جن كل تي أو نروخبو استمهره أبزاهي وتزيا أبزا مدرزيات راي إيه مالتي إذا قال أملاخ ناي استمهر أقلقلو زبلو زلقن بزعبا فلتت حكينا نزارب زلنا مالتي فلتت حكي ويتنا يسوع كريستوس من قدم حقن هيوتن أنا إلى الحكي فلتت حكي خنول كلناكو بزعبا እግዚአብሔርና نفلت مالتي بزعبا مقد እግዚአብሔርና نفلت بزعبا مدحان أملاخ بزعبا صدق أملاخنا انتين قبر نفلت مالتي إذن هذا أرسلنا نبابنا عندما أمتا قدمنا زقلتنا خاب وانجيل ماتيوس مراف سران كلتن فدخلتن لتوسيل له تا حيلي نايتقال توسيدات تزلا أبتوس خل تزلا يسوس ملسه كم بحدش دما بمثلا خمزيلو نجارم من قصة سمعت نورد مرعز جبر نقصت مس نتومنا مرعز تعدم مخصو عبارة الآخر جناخه ممسى أبي بلنا هجي بز حدا وجن زمان استمرين بلالنا بز حدا وجن دما زعما من قصة أملاخنا نمهزلنا من قصة أملاخ مرعز جبر نقصت مسل نورد مرعز جبر نقصت مسل كل كلنا انتهى إذا أمرهم انتهى إذا أساسهم من قصة سمعت نورد مرعز جبر نقص يمثل كلنا خلقه بخمينا خنرد أزلنا زبل حسب متنتان كله مالتي لازم كلها هنا متشم بزح جزء مجشة خينا لنا يكونن لازم مجشة نحس كلنا نبينا خنكيت ناوخب صح نازخ الكي باسديا باورديا وين فريد دايلنا مجمرة نحس ونجاري مالتي لازم ككم واقون ككم كلتافيون ككم أمرارس أنا دما زدلنا ياخن مرسنا خيلنا مالتي زخونا أقل جلوز ذهب تكال حقاقات الله تقدمت حقاقات نتايا إذا أقل جلوز ناينس أقل جلوز هيكون نزبلي مالت سلازي أتتتكامي كفيلي إذا تكملوا مالتي بنس أخذ تكملوا كم زي جبا أفتح حقاقات يأتوه مالتي سلازي زخون السب كبيت بجسنا بي خير كم زلوا فليتو
ናፍቲ ዝደልዮ ቦታ ከብጽሕ ዝኽእል ዋጋ እንታይ ክገብር ኣለዎ ክኸፍል ኣለዎ ማለት እዩ ስለዚ ክጓዓዝ ከሎ ድማ በቲ መምርሒ ናይቲ መጓዓዝያ ይቕየድ እዩ ከምኡ ድማ ኣነ ክርስቲያን ዝብል ኣገልጋሊ ይኹን ተገልጋሊ ድማ ብዛዕባታ ዝኸዳ ዘሎ ብዛዕባታ ዝጓዓዛ ዘሎ ብዛዕባታ ከኣትዋ ዝሓልማ ዘሎ መንግስቲ ኣምላኽ ብዛዕባ መምርሒታን ሕጋጋታን ክፈልጥ ናይ ግድን እዩ ማለት እዩ ስለዚ ልክ ከምቲ ነፍሲ ወከፍ ትካል መምርሒ ዘለዋ ከምኡ ድማ እታ ብሃንቀውታ ንፅበያ ዘለና መንግስቲ ሰማያት ድማ ናታ ዝኾነ መምርሒ ኣለዋ ስለዚ ብዛዕባ መንግስቲ ሰማያት ምግላፅን ብርሃንን ክንረክብ ተደኣ ኮይና ናይ ግድን ንቃል እግዚኣብሔር ነቲ ፍልጠት ሓቂ ክንረክበሉ ቃል ኣምላኽ ከነንብቦ ክንክእል ኣለና ስለዚ ቃል ኣምላኽን መንግስቲ ኣምላኽን ከም ክልተ ገጽ ናይ ሓደ ሳንቲም ምዃኑ ኢና ክንገልጽ ንኽእል ማለት እዩ ዋላ እውን እግዚኣብሔር ብዛዕባ ቃሉ ክዛረብ ከሎ ቃል ብመጀመርታ ነበረ እቲ ቃል እውን ኣብ ኣምላኽ ነበረ እቲ ቃል እውን ኣምላኽ ነበረ ኢሉ ኣብ መንጎ እግዚኣብሔርን ኣብ መንጎ ቃል ኣምላኽን ዘሎ ቅርበት ወይ ድማ ካብ ኣካላት ስላሴ ሓደ ዝኾነ ጎይታና ኢየሱስ ክርስቶስ እቲ ቃል ተባሂሉ እውን ይግለጽ ማለት እዩ ስለዚ መንግስቲ ኣምላኽ እንደሊ ተዳሃሊና ንቃል ኣምላኽ ከነወግድ ኣይንኽእል ኢና ዝያዳ ንቃል ኣምላኽ ገንዘብና ምስ ገበርና ኢና ብዛዕባ ብርሃን ናይታ መንግስቲ ድማ ክንፈልጥ ንኽእል ማለት እዩ ስለዚ ናይዚ ኣስተምህሮ ወይ ድማ ናይ ዘመና ኣስተምህሮ ተቐንዲ ኣተኩርኡ ኣብ ቤተ ክርስቲያን ወይ ድማ ኣፍታ መንግስቲ ኣምላኽ ኣፍታ እግዚኣብሔር ዘዳለዋ መንግስቲ ኣብኡ ዘተኮረ ማለት እዩ ንኣብነት ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣገልግሎት ክጅምር ከሎ መንግስቲ ሰማያት ቀሪባ ኣላ እሞ እንታይ ግበሩ ተነስሑን ተመለሱን ይብለና ማለት እዩ ስለዚ ቀሪባ ኣላ ክብለና ከሎ እኮ ርሒቓ ነይራ ማለት እዩ ከመይ ኢላ ርሒቓ እንድሕር ኢልና ድማ ኩላህና ብምክንያት ውድቀት ኣቦና ኣዳም ካፍታ መንግስቲ ኣምላኽ ርሑቃት ነርና ማለት እዩ ሕጂ ግን እቲ ፍጹም ኣምላኽ ዝኾነ ስጋና ለቢሱ ኣብ ማእኸልና ብምግሃዱ እታ መንግስቲ ናበና ቀሪባ ማለት እዩ ቀሪባ ዝነበረ ዳሕራይ መንግስቲ ኣምላኽ እናሃ ኢሉ ኣሎ ስለዚ ሎሚ መንግስቲ ኣምላኽ ልክ ከምዚ ናይ ኣድማሳዊ ዓለም ዘለዋ መንግስታት ከምኡ ኣይኮነትን ኣብ ልቢ ኣመንታ እያ ትነግስ ማለት እዩ ስለዚ ናይ ብሓቂ ኣመንቲ ደኣ ኮይና እዛ መንግስቲ እግዚኣብሔር እዚኣ ኣብ ልብና ነጊሳ ኣላ ማለት እዩ ስለዚ ትቐንዲ ኣተኩሮ ብዛዕባ ወንጌል ድማ ተኻልኣይ ሽሙ እንታይ ወንጌለ መንግስቲ ኢና ንብሎ ሓቀይ ወንጌል ማለት ድማ እኮ ናይታ ዓዊትና መልእኽቲ ዘለዋ ስለዚ ክርስቶስ ጎይታና ነቲ ካብ መንግስቲ ኣምላኽ ኣሪሕቀና ዝነበረ ዕዳ ሓጢኣትና ክኸፍል ኣብ መስቀል ብምስቃሉ ንሓይሉ መሲዒሩ ድማ እንታይ ጌርና እዩ ካብቲ ድቕድቕ ጸልማት ኣውፂኡ ናብ ዘገርም መንግስቲ ብርሃን ፍቑር ወዱ ኢየሱስ ከም ዘእተወና ዘበስር ዝነግር እንታይ እዩ መንግስቲ ወንጌል እዩ ናይታ መንግስቲ ብስራት እዩ ማለት እዩ ስለዚ ናብዛ መንግስቲ እዚኣ ዝወስድ ጎነታት ክንፈልጥ ተደኣ ኮይና ንቃል ኣምላኽ ኢና ከም መነፅር ክንጥቀመሉ ዘለና ማለት እዩ ስለዚ እንታይ ኢልና ኣለና መንግስቲ ሰማያትን መንግስቲ ኣሚን ቃል ኣምላኽን ፈላሊና ክንሪኦ ከም ዘይንኽእል እቲ ካልኣይ ድማ ሕቶ መንግስቲ ሰማያት ንወዲ መርዓ ዝገበረ ትመስል ክብለና ከሎ ብኸመይ ኢና ንርድኦ ዝብል እዩ ናብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 22 ካብ ፍቕዲ 1 ክሳብ ፍቕዲ 14 ኸይድና እንተዳሪእና መጀመርያ እቲ ንጉስ መርዓ መዲቡ መርዓ ምስ መደበ ድማ ኣቐዲሙ ነቶም ኣብ ግዝኣቱ ዝነበሩ ነቶም ብሕጋጋቱ ዝመላለሱ ዕድመ ልኢኽሎም ዕድመ ምስ ለኣኸሎም ግዜኡ ምስ ኣኸለ ድማ ኣገልገልቲ ልኢኹ መን ኢኹም ዝገብር ንኣብነት መርዓ ቆፂርናስ ዕድመ ልኢኽና ትግብጃ ተዳልዩለይናስ ኣብ ገገዝኦም ዝፅዋዕ ሰባት ኣይንለእኽን ኢና ይኮነ እንዲ እዚ ንጉስ ግን ማዕረ ክንደይ ሕያዋይ ምዃኑ ማዕረ ክንደይ ኣብ ሓጎሱ ተኻፈልቲ ክኾኑ ስለ ዝደለየ እቲ ዕድመ ልኢኸሎም ኣለኹ ኢሉ ስቕ ኣይበለን ግዜኡ ምስ ኣኸለ ድማ ነቶም ኣገልገልቲ እንታይ ገይርዎም ልኢኽዎም ማለት እዩ ምስ ለኣኾም ግን ኩሎም ሸለል ኣዚዞምሉ ወላ ሓደ ሰብ ክመፅእ ዝኽኣል ይነበረን ማለት እዩ እቲ ንጉስ ሽዑ እንታይ ገይሩ ምናልባሽ እዞም ኣገልገልቲ ገለ ስሕተት ፈፂሞም ከይኮኑ ኢሉ ካልኦት ኣገልገልቲ ዝብለና ካልኦት ኣገልገልቲ እንደገና ድማ ኩሉ ነገር ተዳልዩ ኣሎ ዝብላዕ ድስተ ስለዚ ምፁ ኢልኩም ዓዱም ኢሉ ካልኣይ ግዜ ልኢኽዎም ማለት እዩ ኣብ ካልኣይ ግዜ ምስ ከዱ ግን ገሊኦም ናብ መሬቶም ገሊኦም ናብ ንግዶም ገሊኦም ድማ ከዋርድዎምን ክቐትልዎምን ክኢሎም ማለት እዩ እቲ ንጉስ እዚ ምስ ሰምዐ ጭፍራ ሰዲዱ ነቶም ቀተልቲ ክቐትሎምን
نختموا عندما كتكوسن كلنا ندريو مالتي كذاب ذا فصام زيا نمن يزوكل نحلنا نهزب ايهود تا منغست وهباتهم تا منغست ግን ከአቁባይ ካሉን ማለት ነው ዳሕራይ ግን እዚ ንጉስ እዚ አመር አወዱ ዝሕጎስ ምስኡ ዝጋብኡ ናብ ቀራናታት መንገዲ ንሕስማትን ርጉማትን ኩሎም አፍት መደብ ዘይነበሩ አፍት ዕድመ ዘይነበሩ ከአድሙ ድማ አገልግል ተخلق ነይርዎ ማለት ነው ዘም ሰባዚዮም አነ ንስኹም እኒና አህዛብ ንባሃዝ ነበርና ካፍታ ተስፋ እስራኤል ድማ ፍሉያት ንዝነበርና አገልግል ትሊኹ ናብዛ መርዓዚያ አዲምና እተቀደም ዘመን ምናልባሽ ታሪክ ብዙሕ ነንብብ ተዳኺልና ኣብ ቀደም ዘመን ነገስታት ዕዱማት ከዕድሙ ከለው ናፍቲ መርዓኽታ ተዳኺንካ ነቲ መርዓ ዝበቅዕ ክዳን የዳልው ነይሮም እዮም ስለዚ ፍታፍ ደገ ነቲ እቲ ንጉስ ዘዳለወልካ ክዳን ተኸዲንካ ናፍቲ መርዓኽታ ትኽእል ማለት እዩ ስለዚ ኩሎም ተማብ ቀራናታት መንገድ ዝተዓደሙ መጽዮም ተጋቢዮም ማለት እዩ እቲ ንጉስ ንኩሉ ዕዱማቶም ክርኢ ምስ ወፀግን በቶም ዝተጋቡ ተሐጉሱ በሓደ ሰብ ግን አይተሐጎሰን ስለማንታዩ ክዳን መርዓ ዘይገበረ ሓደ ሰብ ናፍቲ መርዓ ናፍቲ ግብጃ አትነሩ ማለት እዩ ከመይ ክዳን መርዓ ከይገበርካ አቲኻ ኢሉ ከመዓተ ኮለይና ንሪዮ ማለት ስለዚ ድማ አሲሮም ናፍቲ ጸልማት ከእትዎ ከለው ኢና ንሪኦ ማለት እዩ በቶም ብዙሓት ተሐጉሱ በሓደ ግን አይተሐጎሰን እንታይ ዘመልክተልና እዚ እግዚአብሔር نحنا بزغبرنايو ግብር ጽድቂ ኮነና መንግስት አምላክ ከእትወና ምክንያቱ ብቆ ስለዘይኮነ ማለት ሰናይ ግብር እግዚአብሔር ዝብህጋዩ ተልእኾና ህይወት ወንዩ ግን ንምድሓን አኻለ አይኮነን ስለዚህ ድማ እዩ ልክ ከምቲ ዝንጉስ ዚ ናፍቲ መርዓን ከአቱ ብሉጽ ዝኾነ ንመርዓ ዝበቅዕ ክዳን አዳልዩ ነዚ ክዳን ዝለቢስኩም እተው ዝብሎም ዝነበረ نحنا ድማ ጽድቂ አምላክ ጽድቂ ክርስቶስ ለቢስና ኢና ና መንግስት አምላክ ከናቱ ንኽእል ማለት እዚ ጽድቂ ዝለቢስና ማለት ግን ልክ ከምቶም ዕዱማት ነቲ ክዳን መርዓ ለቢሶም ብሕጋጋት ናይቲ ንጉስ አፍታ ናይ ማዕድ ግዚውን እንታይ ክገብርሎ ማለት እዩ ከመላለሱ ኸልሎ ማለት እዩ ስለዚህ نحنا ድማ ከምቲ ቅዱስ ቃል አምላክ ዝብለና ንስኻትኩም ካብቲ ንምድሓንን ጽድቅን ንቅድስናን ዝኾነልና ጎይታና ኢየሱስ ክርስቶስ ይኹም ኢልና ኣሎ ስለዚህ ጽድቅ መን ለቢስና ኢና ኣብ ቅድሚ እግዚአብሔር ክንቀርብ ንጋደል ዘለና ዝብል ሓደ ካብቲ ካብ ዝንመሃሮ አገዳሲ አርስቲ ማለት እዩ ስለዚህ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ይኹን ቅዱሳን ሐዋርያት ከሙን ዮሐንስ መጥምቅ ተናይ መጀመሪያ ስብከቶም ታኔራ መንግስት አምላክ ቀሪባላሞ ተነስሑን ተመለሱን ዝብል ሐሳቢ ነሩ ስለዚህ ካብዛ መርዓ ወዱ ዝገበረ ንጉስ መስል ዝብል ክንመሃሮ ንኽእል ብዙሕ ነገር ኩሉ ኽእል ግን ንሕናውን ኩላህና ዕዱማትና ማለት እዩ መርዓ ጌርና ተዕዱም ከይመጸሶ እንተንብልስ እንተዝብሲ እንተም ተሰማዓና እኽለማይ መጥፉይ ተረፈን ጠፊዩ ተበሊዮ ከይተበላስ ግን ምስ ክብረትካ ኢኻ ተተኣሳስሮ ማለት እዩ ንዕቆምኒ ዝኹሉ አና አኽቢር አዲመምስ አዋሪዶ ምን ኢኻ ትብል ማለት እዩ እጂ እተዕዱምካ ናይ ምምጻ ትቐንዲ ነገርኩ ክትሕጎስ እዩ ምክንያቱ ምሳኻ ዝሕጎስ ሰብ ክትረክብ ከለኻ እቲ ሓጎስካ ይተኣዛፀፊ ማለት እዩ ኣርባዕተ ፅፍሪ ዝኾነ ሓቂ ምሁራን ዝብልዎ እንድሕር ኣብ ሓዘንካ ዝሳተፍ ሰብ ረኺብካ ድማ ብፍርቂ ይጎድለልካ እዮም ዝብሉ ማለት እዩ ስለዚህ እዚ ንጉስ እዚ እቶም ዕዱማት ክሕጎሱ ከም ዝደለየ ኩሉ ነገር ድማ ከም ዘዳለወ ብሉጽ ዝኾነ ምግቢ ብሉጽ ዝኾነ መስተ ብሉጽ መዘናግዒ ኣብ ብሉጽ ዝኾነ ስፍራ ግን እዚ ኩሉ ምናልባሽ ናይ ቀደም ዘመን ክሳብ ሰሙን ጥራዮም ዘስተናግዱኻ ማለት እዩ ከምዚ ንሕና መርዓይ ኮነን ሓንቲ መዓልቲ ክልተ መዓልቲ አይሁዳውያን ሰሙን ሙልዮም ዝኽእልኻ ማለት እዩ ስለዚህ እዚ ንጉስ ተምሳሌት ናይቲ ንጉስና ዝኾነ እግዚአብሔር እዩ እቲ ወዲ ንጉስ ተባሂሉ ዘሎ ድማ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ እዩ ትመርዓ ተባሂሉ ዘሎ ድማ ኩላህና ተዓዲምናዮ ዘለና ህይወት ዘለኣለም እዩ ምናልባሽ እዚ ንጉስ እዚ ሕያዋይ ስለ ዝኾነ ንሰሙን ክልተ ሰሙን ክቕልቦም ይኽእል እዩ ድሕሪ ግን ነናቦትኦም እዮም ክምለሱ እግዚአብሔር ግና ንዘለኣለም ምስኡ ክነብረሉ ዝኽእል ድራር አዳልሎ ማለት እዩ ናብዚ ድራር እዚ ኢና ኩላህና ንዕደም ዘለና ታ መንግስቲ ኩሉ ግዜ ተዕድም እያ ቃል አምላክ ከነንብብ ከለና
كم زحجي تقابينا زلنا سبكت كوهبنا خلو ويا مسميدا زخونة ملأ تنسمع خلنا نصور كلام الله زخونة منفس كلسنا ما حشوك قبلنا خلو ويزخونة عركة محزة كلام الله كافلنا خلو اجزيابير يعدمنا يزلو مالتي اجزيابير نمر عتجنشل يعدمنا يزلو مالتي نالباش بزعبا صباقه نايتا منغستي كمزيلنا هنغلصينا خلينا حواريا قدس باولوس كن تايلولو غناخهم تصحف زبلو عين زي رايتو اذن زي سمعاتو لبسب زي حالونو املاح نتم زفقرو اداليلو مالو يبلنالو نالباش بزح مسكرنا سمعنا لنا حكاي ناب ميتوم زنبرو ناب سمايات كيدوم ناي سماي نغر ريو مسيوم مصحف صحافو فيلم استسرحالهم زحت كله خليو كن تنصر ملأختي ذا منغست أملاخ خبكال أملاخينا نرخبه نالباش اجزيابيهر وانك قلصلنا انتزفتو بزي صبيب زخونا امرنا خنردون خلا يمسلنا كن اتقند زلينا أملاخنا أملن تداخلنا اجزيابيهر اتبلص اتحيش منغستي أدالينا خمزلو كنردا أزيا قداسيو أبونا إبراهيم أخول ترفي زخونا تحسن يروه 318 جزء سراحتين عند نيرومو انت عينت رأس مال نيرو نمجمعته بزح كبير يكونن انت خنا جن نتا أملاخ زهانات يا ختماي سبس لزنبرة أبتندا أب أجنت يقمت كم زنبرة إذا نقرنا مالتي لذا أبولي كدان بواجو خينهم زعوات مس منجستري نتاجرهم كجبرنا خالو خلو جن نتا تبلس انت حايشن يسبيس لزنبرو منن كجبر خلو إن أندري مالتي قال التصات الله بكلام لخ نامنا ملختي يقوم مرف حدا في رأس تغلته تفتين مسوس نتيجة زيابير نتنظف كروزة تصفهم أخليتي وتقبل يمو تبى فتناز أجسب أي بصي صبغنا إذا من قصديا عند حرب زقبة تردينا نتعبز مدة زقات من فتنا بقليل خنصقرنا خلينا تشعز حلف قليل صبانا ما عليا زي بلوس ملو رزين كبري يدالو لنا إسلاز بلنا قلام الله مالتي إبراهيم أثرت حدا في رأسه شو يشتون حجنا تحايش مال السماوات ينافق الله إسلاز دما أملاخ كتما أداليلو مالومو أملاخهم كبهال بأتاتهم أي حفرني لذا أملاخ بأنا زي حفر ترى أخينو نحنا خي بأملاخ نحفرنا أونجل ما تسمع رأسران حمشتن فلساسان ربعتن دما شعوت نقول سابي ما نزلوا يبلوم أتمنى أبوي بروخاس نعو أتي كامسرات علم استدلوا لكم منجستي نتايقبرو ورسول لنا قدام بيترس حال أسر تخلتون نسخاتكم من بر نرسوم نأخذكم بر نرسوم كم زي قال تقلص اللهم أزون بتوم بتخاف سماي السلاخة منفس كدس غيرهم وانجل سبق لكم حجي تنقركم ملاختنا وختمتو يبوغيهم لنا الله أبولي كدان زنوبرو نبيات نزن حنا رخيبني أزلنا نيمد حانس أقا اجزيابير بمنفس قليس الله أب زمنهم كخون حراري لهم جن أب جزيهم أب زمنهم كم زي كون نتدحري زمن مخانو تقلس لهم لنا الله إذن أبولي كدان زنوبرو نبيات نصون ترازي كنا نزن حنا رخيبني أزلنا تسقاس ولا ملا أختسي ناو ختمتو يبوهو قبلنا الله أب سماهم زلوا مسك زابيرهم زلوا نعملهم زقل زلوا انتهي قولي لهم نال باش يتردد أن عند أمبر إجزابير جليس هو زلوا سأجا ما عليها زي بلو سأجا أزي بلو زخانة سأجا مخانينا خبز خن ردان خل مالتي سلازي بزعواتها من قصة أملاخ كمزن كم تنالنا جليسنا ونكن ودا أين خلينا مالتي جن نتي أبقى الأملاك تجلس زلوا نعو بزقبة أنت دا تردي ناقل زبلت أنا جر نحر بريهل كان نحر تجلس إلكا نتي جزية ونجر تناقي خاملتي بتحلف نجر ما أي تتألف نخا سلزي معرخن داي من قصة أملاك بلبنا بريهان دمي عن الله نسيو كاب حاتيات نخن رحق كاب تناي سيطان متنخف كن رحق زقبرنا مالتي أبتين بيت إسياس مرافسان هذا فرع أسرته كمتي أخليل أبروس زدفع مرعوي كمتا بسلمات تسلمت مرعات اجزيابيهر لبس مدحان ألبسني بمرقب صدق ونقولي بنيمو باجزيابيهر أزي حقوس نفسي بأملاخي بح يبلا الليل
زي أقدمه بتنبيس تقصله دامبر زي حد نحن رخيمنا زلنا سلزر خوي كونان جن نتن إحنا مسرخمنا يو أبيوتنا كفتر زخال حجوس نعو زجلس ملأتي خينيو ندرخبو مالتي أب قدس صحف بزعوا منجس سمعت صحيف النازل أورا نجرجل انتهى منجس أملاخه كمية عينة منجستيها قل إذن الله خنجلس عين خلينا جن بلست منجستي كينو خن حسبو نخل كينو خن حلمو نخل كينو خن حلونا نخل أزيا تبهج منجست مخانوق على أملاخ بنصر رقميت والله مالتي سلازي بزعوا زمان جست زيا بنصر جلسات كنركب ترى أخينا برهان كنركب ترى أخينا قرب أملاخ كنكون كم زلنا እግዚአብሔር ምስጢሩ ነቶም ቀረቡ ዝኾነ ሰባት ዝገልጽ ኣሎ ማለት እዩ ስለዛ መንግስት እዚ ኣኽትበርሃልና ክትግለጽልና እንተዳ ኮይና ድማ መስቀል ኣምላኽ ግዜ ክንሐልፍ ኣሎና ነዛ ኣብነት ዝኾነና ቤት አልዓዛርን ማርያምን ማርታን ሰለስተ ማሕዋትዮም ጎይታ ደጋጊሙ ቤቶም ይኸይድ ነይሩ ኣብ ቤቶም ክኸይድ ከሎ ግን ማርያም ኩሉ ግዜ ኣብ እግሪ ጎይታ ኮፍ ኢላ ቃሉ ክሰምዕ ትደሊ ነይራ ማርታ ግን ኩሉ ግዜ ኣብ ክሽነ ለዓለን ተሓተን ብምባል ንጎይታ ዘድሊ ነገር ከተዳልያ ለዓለን ተሓተን ትብል ማለት እዩ እቲ ንጎይታ ምግልጋል ግን ማርታ ኣድኪምዋ ኣብ መወዳእታ ኣብ ልዕሊ ጎይታውን ጥራን ከተቀርብ ከኢላ ማለት እዩ ኣነ ንበይነይ ከገልግለካ ለዓለን ተሓተን ክብል ሓፍተይ ክትሕግዘኒ ገለ ዘይትብላ ኢላ ምስ ተዛረበቶ ግን ጎይታ ዝበላ ነገር ኣሎ ማርታ ማርታ ብብዙሕ ነገር ትጉሄን ትሽገርን ኣለኺ እቲ ዘድሊ ግን ሓደ ነገር ንሱ ድማ ማርያም ካብ ዘይውሰድ ዓብይ ግደ ሓርያላ ኢልዋ ምናልባሽ ሎሚ ዘሸግረና ዘዋጥረና ነገር እንታይ እዩ ሓላፊ ድዩ ወላ ነባሪ ጎይታ ግን እንታይ ዝብለና ትዘድሊ ሓደ ነገር እዩ ኣብ እግሩ ኾንካ ድምፂ ምስማዕ ኣብ እግሩ ኾንካ ካብኡ ምስጢር ምርካብ ማለት እዩ ምናልባሽ ገለ ካብቲ እዛ መንግስቲ እዚኣ ትግለጸሉ ዓይነታት ሓንቲ እዛ መንግስተ ሰማያት ወይ ድማ መንግስተ ኣምላኽ ፈራዲት መንግስቲ እያ ምናልባሽ ኣብ ምድሪ ቤት ፍርዲ ሎ ኣይኮነን ኣብ ቤት ፍርዲ እንታይ ዓይነት ሰብ እዩ ዝኸይድ ዝበደለ ጥራይ ገለ ጌጋ ዝፈፀመ ጥራይ ዝፍረድ እምበር ጽቡቕ ነገር ዝገበረ ኣብ ቤት ፍርዲ ቀሪቡ ሽልማት ክወሃብ ሰሚዕና ኣይንፈልጥን እዛ መንግስቲ እዚኣ ግን ፈራዲት መንግስቲ ስለ ዝኾነት ፍርዲ ኣብ ዘሎ ድማ ፍትሕሎ ማለት እዩ ኣብ መንጎ ሓጢኣትን ጽድቅን ኣብ መንጎ ስርናይን ክርዳድን ኣብ መንጎ ብርሃን ጸልማትን ምፍልላይ ኩሉ ናይ ግድን ብግዲ እዩ ስለዚ ኣብ መንጎ ሓጢኣትን ጽድቅን ምፍላይ ዘድሊ እንተደኣ ኮይኑ ነዚ ክገብር ዝኽእል በዓል ስልጣን ክኸውን ኣለዎ ማለት እዩ ልክዕ ከምቲ ሓረስታይ ምሩፅ ዝኾነ ስርናይ ዘርእዩ ግን ምስቲ ስርናይ ክርዳድ ክወቅል ይኽእል እዩ ክሳብ ኣብ ፍረ ዘይበፅሐ ድማ ከየለልየው ንኽእል እዩ ምናልባሽ ብይኹን ድሕር ከኣልዮ እንተደኣ ፈቲኑ ድማ ነቲ ምሩፅ ዝኾነ ስርናይ እውን ክጎድኦ ይኽእል እዩ ማለት እዩ ኣብ እግዚኣብሔር ግን ከምኡ የለን ገና ኣብ ፍረ ከይበፅሕና መንፂሩ ክውፃና ይኽእል እንተኾነ ግን እዛ መንግስቲ እዚኣ ናይ ፍርዲ መንግስቲ ስለ ዝኾነት ኩሉ ነገር ክሳዕ ፍርዲ ዝፅበዮ ኩነታት ክህሉ ይኽእል እዩ ማለት ኣብ ቤተ ክርስቲያን ኩሉ ዓይነት ሰብ እዩ ዘሎ ብፅድቂ ዝመላለስ ብሓጢኣት ዝመላለስ ከም ስርናይ ዝምሰል ከምኡ ድማ ካልእ ክህሉ ይኽእል እዩ ማለት እዩ ግን እታ መንግስቲ ብምልኣት ምስ ተጋሃደት ግን ምፍልላይ ከም ዝህሉ እዩ ቃል ኣምላኽ ዝነግረና ማለት እዩ ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 6:33 ቅድም መንግስቲ ኣምላኽን ጽድቁን ድለዩ እዚ ኩሉ ድማ ይውሰኸልኩም እዚ ኩሉ ኢልዎ ዘሎ እቲ ኣብዚ ምድሪ እዚ ዘድልየና ዘሻቕለና ዝበዝሕ ግዜናን ሓሳብናን ዝወስድ ነገር ተወሳኺ ምዃኑ ትቐንዲ ግን መንግስቲ ኣምላኽን ጽድቅን ክንደሊ ከም ዘለና እዩ ቃል ኣምላኽ ዝነግረና ስለዚ መንግስቲ ኣምላኽን ጽድቅን ዘቐደመ ሰብ ኩሉ ግዜ ጸጋን በረኸትን ኣለዎ ንዓ ዘይቀደመ ድማ እቲ ሃጓፍና ህይወቱ በቲ ምድራዊ ነገር ክመልእ ስለ ዘይክእል ኣብ ፍርድን ኣብ መርገምን ኣብ ኩነኔን ክነብር ባህርያዊ ማለት እዩ ስለዚ መንግስተ ሰማያት እትፈርድ መንግስቲ እያ ተኻላይቲ ድማ መንግስተ ሰማያት ንቑሓት ክንከውን ትደልየና እያ ኣባላት እዛ መንግስቲ ዝኾንና ናይ ግድን ክንነቅሕ ከም ዘለና እዩ ቃል ኣምላኽ ዝነግረና ማለት እዩ ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 25 ካብ ፍቕዲ 1 ሳብ ፍቕዲ 13 ዘሎ ብዛዕባ እተን 10 ደናግል ይዛረበና ማለት እዩ እተን 10 ደናግል ኣብ መጀመርያ ክንሪኦም ከለና መፍለይ ይብለን ኩለን ንጎይታ ጽበያ ነይረን ኩለን ድማ ቀንዴል ነይርወን ኩለን ድማ ኣብ ሓደ ግዜ ትኽስ ኢለን ኩለን ድማ ጭራሕ ምራሕ ምስ ኮነ
انت خوينن فرق ليتي جراح مراح مسكونه تسين انت خونغل نايتن عاشو اتقنديل كطف جميرو ስለዚህ ማነተን ለባማት አለቀ حنان دغدا حباناندو ኢለናን አይ ናዓና ናአኻትከም እንተ ዘይ አኸለኸ مستبهلا ናብ ዕዳጋ ኸይደን ኣብዘግዚኡ ናብ ዕዳጋ ኸይደን ዘይቲ ከዕድጋ ከይደን ማለት እዩ ምስከዳ ግን እቲ መርዓዊ ትድጽበዮ መርዓዊ መጽያትዩ ነተን ለባማት ድማ ሓሙሽተ ኸፊትለን ኣትየን ተነዓሽ ግን مستعاጽ ደምጉየን መጽየን ማለት እዩ ድሕሪ ግን ክፈተና እንተ በላ ኣይፈልጠክኔ ኢልወን ደንጉ ይሆን አይበላን ግን አይፈልጠክኔ ክርስቶስ ዘይፈልጥ አገልግሎት ነይሮን ከኸንኸሊ ግን ክርስቶስ ፈልጥ ህይወት ግን አይነበረን ማለት እዩ ናልባሽ ብዛዕባ ትምርትና ብዛዕባ ተመክሮ ስራሕና ዝኾነ ሰብ ተዛሓትና ቅልጥፍ ኢልና ንኽምልስ ምንም ጸገም ይብልናን ማለት እዩ ወይ ድሕረ ባይታና ከበይና መጽና እንታይ ብሄርካ እንታይ ዓሌትካ እንታይ ቋንቋ ትዛረብ ኩለና ከሎ ብዛዕባ መን ኢኻ ዝብል ሕቶ ዝኾነ ሰብ ኣይሽገርኒ ናልባሽ ሓደ ሰብ ግን ናበይ ትኸይድ ኣለኻ እንተ ዝብለና ናበይ ንኸይድ ኣለና ንበልና እተን ክንከደን ንኽእል ቦታ ክልተ እየን ወይ መንግስቲ ኣምላኽ መንግስቲ ሰማያት ወይ ድማ ገሃነመ እሳት ማለት እዩ ኣልበርት ኣንስታይን ሓደ ግዜ ካብ ሓደ ቦታ ናብ ሓደ ቦታ ኸይነብር ዝኸደሉ ዝነበረ ዕላማ ተዓዲም እዩ ኣብ ሓደ ካሌጅ መጽናዕታዊ ጽሑፍ ከቕርብ ፕሬዘንቴሽን ከቕርብ ቲኬት ቆሪጅ እናኸደ ከሎ ኣፍታ ባቡር እናኸደ ከሎ እቲ ከም ፌር ኢንፎርስመንት ዝበሃል ኣሎ ቲኬት ገዚእኻ ዲኻ ገዛእኻን ዝቆጻጸሩ ነፍሲ ወከፍ እናሓተቱ ኣብኡ በፂሖም ናሕራይ ኣብ ጅቡኡ ሓሰስ ተበለ የለን ኣብ ታሕቲ ጅቡኡ እንተፈተሸ እታ ቲኬት ሲኢንዋ ማለት እዩ ናሕራይ እቲ ፌር ኢንፎርስመንት ግን መን ምዃኑ ፈሊጥዎ ኣይ ዶክተር ኣንስታይን ኢኻ ፍልጠካ እየ ድሓን እስኻስ ቲኬት ከይቆረስካስ ናብ ትሬን ተኣቲለስ ይሓስብ ነየ ሶኬ ድሓን ገሌልዎ ሓሊፉ ኸይዱ ንኹሎም ቼክ ገይሩ ክምለስ ከሎ ስቲል ኣልበርት ኣንስታይን ይደልያ ነይሩ ነታ ቲኬት ብኽልተ እግሩን ብኽልተ ኣእዳውን ተደቢሩ ብታሕቲ ወዲቓ ኸይትኸውን እናደልየ ከሎ ዶክተር ኣንስታይን ኣቐዲመ ኮነ ገይረካ ብዙሕ ኣይትሸገር መን ምዃንካስ ፈይጠካ ኣለኹ ኢልዎ መን ምዃነ እውን ኣነ እውን ፈልጥ እየ ግን ናበይ ኸይድ ከም ዘለኹ እየ ዘይፈለጥኩ ኢልዎ ምክንያቱ እታ ቲኬት ናበይ ክኸይድ ከም ዘለዎ እሳ እያ ትነግሮ ነይራ ማለት እዩ እቲ ናይ ዓለምና ሊቅ ከይተረፈውን ብዛዕባ መንነቱ ኣይተጋግየን ግን ናበይ ኸይድ ከም ዘሎ ካብ ዕለታት ሓደ ግዜ ተጋግየ ማለት እዩ ናልባሽ ንሕና ኸ ጉዕዞናስ ናበይ ይኸይድ ኣሎ ናበይ ትኸይድ ኣለኻ ርጉፅ ዲኻ ናብቲ ኸዶ ዘለኻ ክትኣቱ እንትንበሃል ሲ ማዕርኽ እንደይ ብንጹር ብትብዓት ክንምልስ ምኻልና እቲ ናይ ልብና ረትዕስ ከምኡ ደብለና ዝብል ሓሳብ ክንሓስበሉ ኣዝዩ ኣገዳሲ ማለት እዩ ናላሽ ናይ መወዳእታ بمسارات قدوس صحف أمنكس سمعت تقامت خنكون انتهينا خنجب زلنا يبلنا له أونجيل أمل أختي رومية مرافع 14 في رأس شدشته منجست أملاخسي بمنفس قدوس صدقن سلامن حاجو سنيامبر ببل أن مسنا يكون المو نتسنايكم أي تصرف ويلو لذيت منجست أملاخ كمان تطلبوا بمنفس قدوس تمريحنا بصدقن سلامن حاجو سن منباري بر ببلع المسن أيكونن مالتي. ስለዚህ مسبحنا صدق أملاح مستقبلنا بمنفس كنمالالس አሎና ማለት ሲላ ጉዕዘይና ዘለና ስለዚህ بمنفس ቅዱስ ዘይን ምራህ እንተዳ ኮይና ናይ ግድን በተስጋው ድሌታትና ኢና ክንምራህ ማለት እዩ እቲ እግዚአብሔር ክንቋደሶ ክንካፈሎ ዝሃበና ጽድቅን ሰላምን ሓጎስን ድማ ከነስተማቅረይ ንኽእልና ማለት እዩ ስለዚህ ኣብ መንግስቲ ኣምላኽ ከም ዘለና እቲ ምልክቱ እንታይ እዩ ጽድቂ እዩ ሰላም እዩ ሓጎስ ድማ እዩ ማለት እዩ ስለዚህ ብዕረፍት ክንመላለስ ኣምላኽ ፀዊዕና ኣብዚ ዕረፍት ዝኽንህሉ ድማ እግዚአብሔር ይደልየና እዩ ማለት እዩ ምናልባሽ ብዝተፈላለየ መንገዲ እኳ ጠቂሰያ ግን ኣብ ሓደ ፅሑፍ ዘንበብክዎ ሓደ ብጣዕሚ ሃብታም ናይ ቢዝነስ ሰብ እዩ ሓንቲ ጓል እያ ነይራቶ ነዛ ጓሉ ብጣዕሚ ዘይተኣደነ ድግስ ሳዳሊላ መርዓ ማለት እዩ ስለዚህ ነቶም መናግቱ ነቶም ዝፈልጦም ዓበይቲ ክቡራትን ሕፍራትን ዝበሃሉ ሰባት ንኹሎም ዓዲምዎም ንኹሎም ዓዲሙ ብጣዕሚ ኣሎ ዝበሃል ንፉዕ ኮኮ ኣሎ ዝበሃል ብጣዕሚ ብሉፅ ዝኾነ መስተ ብሉፅ ዝኾነ ስፍራ ብሉፅ ዝኾነ
كزانقو زخولو مزيشان قالو كله أداليو انتخنا قن كافتهم زعدمهم مبزحتهم أي مصر بتعم تسميعه بتعم وبهيو لك أمزي بقى تي كندي من إنه تستوى أخوين تسميعه مالتي نالباش منهم كزملول يبلون زقدلون يبلون جن بزح واقع خفيله مالت أخبير عديمهم نالباش أنا دماغ زيابير ترى حلاف زخنة مقبي أدالي كنا نعديمنا انتهدا نتحدن إن كون ودو بملأخ أبكن حياتنا بجا كون بمقبر أبكن دانا إيمويتلنا مالت نحن ما نتهيوت خنبرة نمرعى تجنشل دما كأدمنا فرص أو مؤخر دما قوي تايدلي نايز كله زخفة لواقع دما أو مؤخر يدلي منهم زقول لنا قري لهم قل بكا حق أسدليو فأنا سلزي ونايلهم أنتي تمرتنا من قصة سمعت نود مرعز قبره نقص مسلي لنا لمو سلزي جزابيه نفط نايزل على مرعى سوي نالو كريستوس كم مرعوي بيت كريستيان لما خم مرعات تدالي أزله سلزي كريستوس لك أبتناي I think أبزمنا تمرعوي زي ما تقولوا ساعات فلتي نالوش كوسر حبشان لا قبرون دا دونغوي نمبر ساعات كده ساعتين هذا السفلتيو جن أبتناي كدم زمن تمرعوي هندبتنا ممسا كم اللي ما نيري لذي تمرعوي نبي تكريستيان زخانة كريستوس لما هندبت كمسيمو تا أولات نايزا مرعز زخانة كلها نتدالينا حسنه قال أملاس نقرنا مو سمعنا قال أبلبنا يتروح خم تسمعنا يخو مخينا خنبر زيابي هير سوقي لك فنا هبزلنا تنسينا نشتى مسكينا ودينا